لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، دىققەت قىلىڭ. ياپونىيەنىڭ زور كۆلەملىك ئىقتىساد ۋەكىللەر ئۆمىكى جۇڭگونى زىيارەت قىلغاندا زور ۋەقە سادىر بولدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 28-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە 230 نەپەر كىشىدىن تەشكىللەنگەن تارىختىن بېرىكى ئەڭ زور كۆلەملىك ياپونىيە ئىقتىساد ۋەكىللەر ئۆمىكى جۇڭگوغا زىيارەتكە كەلدى. ۋەكىللەر ئۆمىكى زىيارەت مەزگىلىدە ياپونىيە تەرەپ ياپونىيە شىركەتلىرى جۇڭگودىن چېكىنىپ چىققاندا رەسمىيەت بېجىرىش تەرتىپلىرىنى قىسقارتىش تەلىپىنى ئوتتۇرىغا قويدى. ۋەكىللەر ئۆمىكى ياپونىيە تەرەپ جۇڭگو تەرەپكە ياپونىيە شىركەتلىرى جۇڭگودىن چېكىنىپ چىققاندا رەسمىيەت بېجىرىش، رەسمىيەت ئۆتەش تەرتىپلىرىنى قىسقارتىشنى ئاسانلاشتۇرۇش تەلىپىنى قويدى. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى، بۇ ناھايىتى زور بىر ۋەقە. ياپونىيە شىركەتلىرى گۇرۇپپىلىشىپ، كوللېكتىپ جۇڭگودىن چېكىنمەكچى بولۇۋاتىدۇ. بۇ ئىشنىڭ جۇڭگو ئىقتىسادىغا كۆرسىتىدىغان تەسىرى ئىنتايىن زور بولىدۇ، دېيىشتى تەھلىلچىلەر. جۇڭگو سەۋەبلەرنىڭ بىرى شۇكى، چەت ئەل شىركەتلىرى تېز سۈرئەتتە جۇڭگودىن چېكىنىدىغان بولسا، جۇڭگو پېرېۋوت زاپىسىمۇ تېز سۈرئەتتە كېمىيىدۇ. كىرگۈزۈش شەكىللىك پۇل پاخاللىقى يۈز بېرىدۇ. جەمئىيەتكە داۋالغۇش يېتىپ كېلىدۇ. جۇڭگو جەمئىيىتىگە داۋالغۇش يېتىپ كېلىدۇ. ياپونىيە ئىقتىساد ۋەكىللەر ئۆمىكى بۈگۈن بېيجىڭدا سودا مىنىستىرلىكىنىڭ ئەمەلدارلىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. ياپونىيەنىڭ جۇڭگونى زىيارەت قىلىش ۋەكىللەر ئۆمىكى ياپونىيە جۇڭگو ئىقتىساد جەمئىيىتى، ئىقتىساد گۇرۇپپىلىرى بىرلىكى، ياپونىيە سودا سانائەتچىلەر جەمئىيىتى قاتارلىق يۇقىرى دەرىجىلىك ئورگانلاردىن تەشكىللەنگەن يۇقىرى دەرىجىلىك 230 نەپەر ئەمەلدار ئىدى. جۇڭگو مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ياپونىيە جۇڭگو دۇنيا دەرىجىلىك ئىككىنچى دەرىجىلىك، ئۈچىنچى دەرىجىلىك ئىقتىساد دۆلىتى. ھازىر جۇڭگو ئۆزىنى ئىككىنچى دەرىجىلىك ئىقتىساد دۆلىتى دەيدىكەن-دە، قويۇۋاتىدۇ شۇ قاتارغا. شۇڭا ھازىر ياپونىيە ئۈچىنچى دەرىجىلىك ئىقتىساد دۆلىتى ئىكەن. ياپونىيە جۇڭگو مۇناسىۋىتىنى تەرەققىي قىلدۇرۇش ئىككى دۆلەتكە پايدىلىق بولۇپلا قالماستىن، بەلكى ئاسىيا ۋە پۈتۈن دۇنيانىڭ ئىقتىسادىي گۈللىنىشىگە ھەم پايدىلىق. جۇڭگو ياپونىيەنىڭ يەنە باشقىدىن ئىزدەپ تاپقىلى بولمايدىغان شېرىكىدۇر. ئىقتىساد مەسىلىسىدە جۇڭگو باشقا يەردىن ئىزدەپ تاپالمايدىغان شېرىكى ياپونىيە. ياپونىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ مۇقىم تەرەققىي قىلىشىنى ئۈمىد قىلىمىز، دېدى. ياپونىيە ئىقتىساد ئۇچۇرلار گېزىتىنىڭ خەۋىرىدە ياپونىيە تەرەپ ئوتتۇرىغا قويغان تەلەپلەر تۆۋەندىكىچە. بىرىنچى، جۇڭگو تەرەپ سودا تىجارەت مۇھىتىنى ياخشىلاش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىشى كېرەك. ئىككىنچى، ياپونىيە تەرەپ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ مەخسۇس كۆزنەك ئېچىپ، ياپونىيە شىركەتلىرىنىڭ جۇڭگودىن چېكىنىش رەسمىيەتلىرىنى بېجىرىشنى ئاددىيلاشتۇرۇش كېرەك، ئاسانلاشتۇرۇش كېرەك. باشقا بىر سەپەردە بولغۇچى ئالاقىدار كىشىلەرنىڭ تونۇشتۇرۇشىچە، چەت ئەل شىركەتلىرى جۇڭگو بازىرىدىن چېكىنىپ چىققاندا، جۇڭگو مەمۇرىي ئورگانلىرىنىڭ رۇخسىتىنى ئېلىش كېرەك. ئالا شەرىڭنى. دېمەك، سەن پۇلغا ئېلىپ كەلدىڭمۇ؟ مەندىن چىقىدىغان ۋاقىتتا ئۇنداق ئوڭاي ئىش يوق. مەندىن رۇخسەت ئالىسەن، ھۆكۈمەتتىن رۇخسەت ئالىسەن، مەمۇرىيەتتىن رۇخسەت ئالىسەن. كۆرۈڭ، ھەي، ھەي، ھەي. ما دۆلەتنىڭ خاراكتېرىنى كۆردىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ كىشىلەر پۇل كۆتۈرۈپ كىرىپ سودا قىلسۇن، شىركەت قۇرسۇن، ئېنىڭ پايدىسىنى تەڭ ئېلىڭ. ئەمدى ئۇلار بولدى، بىز بۇ يەردىن چىقىتىمىز دېسە، مەن رۇخسەت قىلسام چىقىتىسەن، مەن رۇخسەت قىلمىسام قانداق چىقىتىسەن دەپ تۇرۇۋېلىش دېگەن، بۇ جۇڭگو ھۆكۈمىتىگە توغرا كېلىدىغان ئىش. باشقا بىر سەۋەب چىققاندا جۇڭگو مەمۇرىي ئورگانلىرىنىڭ رۇخسىتىنى ئېلىش كېرەك. مەمۇرىي رۇخسەت بېرىش جۇڭگودا بىر قانچە بۆلۈمدە ئۆتكەچكە، نۇرغۇن ۋاقىت تەلەپ قىلغاچقا، جەرياننى مۇقىملاشتۇرۇش قىيىنغا توختايدىكەن. بۇنى باشقا يەردىن سۆزلىمەيلى. مېنىڭ ئۆزۈمنىڭ بېشىدا ئۆتكەن ئۈرۈمچى شەھەرلىك ھۆكۈمەتكە ھېلىقى ئىمارەت سېلىش، ئۆي سېلىش ۋاقىتلىرى تەسىس قىلىدىغان ھۆججەتلەرنى كۆتۈرۈپ كىرسەك بارغۇ، ما ئىشخانىدا بىر ھۆججەتنى، بىر ھۆججەتكە بىر تامغا بېسىش كېرەك. ما ئىشخانىدا يەنە بىر ھۆججەتكە بىر تامغا بېسىش كېرەك. لېكىن ئىككىلا ھۆججەتنى بىر ئىشخانىدا بېجىرىشكە بولىدۇ. نېمە ئۈچۈن ئىككى ئىشخانا ئېچىۋالدى جۇڭگو ھۆكۈمىتى، مەسىلەن، ئۈرۈمچى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ شەھەر ئۈرۈمچىدە؟ ماۋۇ كادىرنىڭ ئانىسىنىڭ بالىسى، ماۋۇ كادىرنىڭ، ئۈرۈمچى شەھەرلىك ھۆكۈمەت كادىرىنىڭ يا شەھەر باشلىقىنىڭ ياما شەھەر سېكرېتارىنىڭ ئاچىسىنىڭ بالىسى، تاغىسىنىڭ بالىسى. ئىككىسىنى ئىچكىرى خىتايدىن يۆتكەپ ئەكېلىپ، ئۇنىڭ ما تەرىپىگە بىر ئىشخانا، ئا تەرىپىگە بىر ئىشخانا قۇرۇپ بەرگەنكەن. دېمەك، بۇ ئىشخانىلار ئۆزى خىزمەت تەرتىپى بويىچە مائاش ئالىدىغان ئىشخانىلار ئەمەس، شۇنداقلا بېسىم بىلەن ھوقۇقنى بازارغا سېلىپ، پارا ئالىدىغان ئىشچىلار. ھازىر ما يەردە نېمە دەيدۇ؟ ياپونىيە شىركەتلىرىلا ئەمەس، ھەر قانداق شىركەتنىڭ جۇڭگودىن چېكىنىپ چىقىشىنى تەستىقلاش ئۈچۈن مەمۇرىي ئورگانلارنىڭ رۇخسىتىنى ئېلىش كېرەك دەيدۇ. لېكىن بۇ مەمۇرىي ئورگانلارنىڭ قاتلىمى تولا، قاتار-قاتار تىزىلىپ كەتكەن ئورگانلار دەيدۇ. بۇ تېخىمۇ قىيىنغا توختايدۇ. جۇڭگو ھۆكۈمىتى مەمۇرىي جەھەت تەستىقلاش چەكلىمىسى ئارقىلىق شىركەتلەرنىڭ پايدىسىنى پېرېۋوتقا ئايلاندۇرۇپ، چەت ئەلگە ئېلىپ چىقىپ كېتىشنى كەينىگە سۆرەيدىكەن. تەستىقلاش دېگەن سۆز پېرېۋوتنى ساقلاپ قېلىش، پېرېۋوتنى كۆپەيتىش، ئۇنىڭ ۋاقتىنى ئۇزارتىش ياكى دەرھال بېرىۋەتمەس. بۇ ئارىلىقتا ھەم چەت ئەل شىركەتلىرى نېمە بولدى؟ يا گۇمران بولىدۇ، يا سودىسى توختايدۇ، ھېچنېمە قىلالمايدۇ. مانا قاراپ تۇرۇپ ۋەيران قىلىش دېگەن گەپ. بۇنىڭدىن چەت ئەل شىركەتلىرى نارازى بولسا چارە يوق. كۆردىڭىزمۇ؟ چەت ئەل شىركەتلىرىنىڭ چارىسى يوق دەيدۇ. شىركەت دەرىجىلىك ئالاقىلىشىشلار ھېچقانداق ئۈنۈم بەرمەيدۇ دەيدۇ. بۇنىڭغا شىركەت دەرىجىلىك ئالاقىلىشىش، مەن كىرگەنتىم پۇل ئېلىپ، مەن 10 مىليارد دوللار بىلەن كىرگەنتىم جۇڭگوغا، بۈگۈن 20 مىليارد دوللار بولدى. 20 مىليارد دوللارنىڭ 10 مىلياردى سەن خەجلەيسەن، 10 مىلياردى مەن خەجلەيمەن، جۇڭگو. ئەمدى مەن چىقىتىمەن بۇ يەردىن دېسە، ياق. دېمەك، بۇ يەردە ھازىر چىقىتىمەن دېگەن گەپنى جۇڭگودىن چېكىنىپ چىقىدىغان شىركەتلەر ئۆز ئالدىغا سۆزلىشەلمەيدۇ ھۆكۈمەت بىلەن دەيدۇ. قانداق قىلىش كېرەك؟ بۇ ھەقتە ئىككى دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بۇ سۆھبەتكە ئولتۇرۇش كېرەك. ئەلەشەر. ياپونىيە تەرەپ ئوتتۇرىغا قويغان تەلەپلەر جۇڭگونىڭ ھازىرقى ئەھۋالىنىڭ چوڭقۇر قاتلاملىق تەسىرىنى ئاشكارا قىلىپ بەردى دەيدۇ. تەھلىلچىلەر نېمە دەيدۇ؟ 30 يىلدىن بېرى جۇڭگو چەت ئەلدىن سودىگەر چاقىرىپ تەرەققىي قىلدى. چەت ئەل شىركەتلىرى جۇڭگودا تاپقان پايدىنى ئۆز دۆلىتىگە ئېلىپ چىقىپ كېتەلمىدى. كۆرەڭلار، ئېلىپ چىقىپ كېتەلمەپتۇ. جۇڭگودا تاپقان پايدىسىنى چەت ئەل شىركەتلىرى ئېلىپ چىقىپ كېتەلمىدى. بۈگۈن جۇڭگو ئىقتىسادى زاۋالغا يۈزلەنگەندە، چەت ئەل شىركەتلىرى ۋە چەت ئەل مەبلىغى زور كۆلەمدە چېكىنىشكە باشلىدى. جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. زور كۆلەمدە، زور مىقداردا پېرېۋوتقا بولغان تەلەپ جۇڭگونىڭ پېرېۋوت زاپىسىغا بىۋاسىتە تەسىر كۆرسەتتى. دېمەك، چېكىنىدىغان شىركەت دوللار كۆتۈرۈپ چىقتى. دوللار دېگەن پېرېۋوت زاپىسى-دە جۇڭگونىڭكى. بۇنى بېرىش كېرەك-تە. پېرېۋوت زاپىسىغا تەسىر كۆرسەتتى دېدى. پېرېۋوت يېتىشمىسە ھامان، پېرېۋوت بېسىلمىسا ھامان، پېرېۋوت زاپىسىغا تاقابىل تۇرۇشمۇ ئۆزگىرىشكە باشلايدۇ. پېرېۋوت ئالماشتۇرۇش چۈشكەن تەلەپ ۋە خەلقئارالىق پۇل تاپشۇرۇش ئالدىدا خەلق پۇلى دوللار بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزۈشكە مەجبۇر بولىدۇ. دېمەك، شىركەتلەر چېكىنىپ چىقىپ كەتسە، پېرېۋوت زاپىسىغا تەسىر كۆرسەتسە، ئۇ ۋاقىتتا جۇڭگونىڭ خەلق پۇلى بىلەن دوللارنىڭ ئالاقە مۇناسىۋەتلىرىنى قايتا ئويلىشىشقا ياكى ئۈزۈپ تاشلاشقا توغرا كېلىدۇ، دەپ. ئايرىۋاشلاش باھاسى چۈشۈپ كەتكەن ئوخشاش ۋاقىتتا پۇل پاخاللىقى يۈز بېرىدۇ. مال باھاسى ئۇچقاندەك ئۆرلەيدۇ. جەمئىيەت داۋالغۇش دەۋرىگە كىرىپ كېلىدۇ. جەمئىيەت تەۋرىنىشكە باشلىسا، جۇڭگو زىمبابۋې، ۋېنېسۇئېلا، نىگېرىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ ھالىغا ئوخشاش بىر ھالغا كېلىپ قالىدۇ، دەيدۇ. شۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ھازىر ئىككى كۈندىن بېرى جۇڭگو بانكىلىرىنىڭ گۈل قەقەلىرى ئېچىلىپ كەتتى. بەزى يازغۇچىلار ناھايىتى ھەۋەس-زوق بىلەن يېزىپ كەتتى. جۇڭگو خەلق پۇلى خەلقئارا پۇل سېۋىتىگە كىردى. پۇل سېۋىتىدىكى دوللار، پوند، ستېرلىڭ، ياپونىيە يېنى دېگەندەك مۇشۇ قاتارغا تىزىلدى. ھازىر ئۈچىنچى پۇل بولۇپ خەلقئارا پۇل سېۋىتىگە كىردى دەيدۇ. مەن بۇ يەردە ئارتۇق سۆزلىمەيمەن، مەن ئىقتىسادشۇناس ئەمەس. لېكىن بىر جۈملە سۆزنى شۇنداق ئېيتىپ قويايكى، جۇڭگونىڭ خەلق پۇلى نېمىگە، خەلقئارا پۇل سېۋىتىگە كىرگەن ئىكەن، دوللار بىلەن ئوتتۇرىدا ئايرىلىش بولىدىكەن. ئۇ ۋاقتىدا دوللارنىڭ خەلقئارا پۇل سېۋىتىدە تۇتقان نىسبىتى قانچە؟ 42%. جۇڭگونىڭ ھازىر كىرىش بىلەن تۇتقان نىسبىتى قانچە؟ 11%. ئارىلىقتا ئىنتايىن زور پەرق بار. لېكىن گەپ شۇ يەردىكى، سىز ئايرىۋاشلاش قىممىتىنى ھۆكۈمەت باشقۇرۇپ كېلىۋاتقان مۇشۇ ئۇسۇل چارىنى بىكار قىلامسىز؟ يوق. پۇلنى بازار ئارقىلىق، ئايرىۋاشلاشنى بازار ئارقىلىق تەڭشەمسىز؟ يوق. ئەگەر سىز پۇلنى يەنە داۋاملىق كونترول قىلىۋالسىڭىز، مەسىلەن، قىممەتنى، دوللارنىڭ قىممىتى بىلەن خەلق پۇلىنىڭ قىممىتىنى تېگىشىشنى مۇشۇنى، مۇشۇ جەرياندا داۋاملىق كونترول قىلىۋالسىڭىز، ئۇ ۋاقىت سىزنىڭ خەلقئارا پۇل فوندى جەمئىيىتىنىڭ قارمىقىدىكى خەلقئارا پۇل سېۋىتىگە كىرىشنىڭ سىز ئۈچۈن نېمە زۆرۈرىيىتى بار؟ خوشلاپ كەتمەڭ، جۇڭگولۇق ئەپەندىم. بۇ يەردە سىز ئۈچۈن پۇرسەت بار. راست، شۇنداق دەيلى، پۇرسەت بار. لېكىن سىزگە كېلىۋاتقان خىرىس ھەم بۇ پۇرسەتتىن كەم ئەمەس. شۇڭا مەسىلە ناھايىتى ئېغىر بىر دەرىجىدىكى مەسىلە. ئازراق خوش بولۇڭ، ئەپەندىم.